والسبي إجادة العمق المغربي، أهلا ومرحبا بكم. إذا نتواجد من محيط ملعب الأمير مولاي الحسن بالرباط قبل ساعتين تقريبا من انطلاق مواجهة المنتخب الجزائري والسودان لحساب الجولة الأولى من منافسات كأس أفريقيا المغرب 2025. تتواجد معي مجموعة من الجماهير الجزائرية الشقيقة التي أتت لمناصرة منتخبها أمام السودان في هذا الكان. نبدأ بك صديقي، مرحبا بك. كيفاش لقيت المغرب والأجواء خويا؟ الله يحفظكم والله يكبر بكم كما كبرتوا بنا. شعب المغرب كامل دولة ونظام وشعب كلهم كانوا في القمة وفي حسن الاستقبال. ربي يحفظكم إن شاء الله كاملين. وحنا الحمد لله الشعب الجزائري راه جا من كل العالم، ماشي غير من الجزائر. كاين الجالية الجزائرية تاعنا في الخارج، كاين الجزائريين رانا جينا من كل مكان في الجزائر من شأن الفريق تاعنا ورانا نتابعوه ورانا خلفه، وباذن الله فيها خير. رأيك في البنية التحتية المغربية؟ ما شاء الله قادرين لها ما شاء الله. شكرا جزيلا. إذا معي الجالية الجزائرية التي أتت لمساندة المنتخب الجزائري. Bienvenue au Maroc. Comment ça se passe le voyage? Franchement, le voyage se passe très bien. On a eu un très bon accueil, franchement incroyable. Et ça se voit que les deux pays, les deux peuples, c'est vraiment des peuples frères, c'est vraiment des frères. Ça se voit quand on s'arrête les drapeaux de l'Algérie, ça dit Khawa Khawa, on est des frères. Franchement incroyable. On est ensemble, mon frère. On sait que tout le monde que cette CAN, pour la première fois, 9 stades civils. Comment vous trouvez cette CAN, l'infrastructure, les stades, tout ce qui est... Franchement, des très bons stades. Hier, on est parti voir la Tunisie, très bon stade, malgré qu'il y a eu la pluie. Mais ça reste un très bon stade. On a regardé le match du Maroc aussi, incroyable. Franchement, des très bons stades. L'ambiance, elle est là, tout est là, incroyable. Bienvenue. Pour Merci. toi, quel est votre pronostic de ce match contre Soudan? 3-0 pour l'Algérie, Inch'Allah, 3-0. Inch'Allah, 2-0. 2-1. Pour toi, comment vous trouvez l'hospitalité au Maroc? Elle est bien. Elle est bien. Votre pronostic de match? 2-0 pour l'Algérie. اكيد معنا جماهير جزائريه حاضره نقولها بقوه. خواتنا المغاربه رانا خاوه ما كانش مهما يديروا ما يفرقوش بيناتنا. خاوه زوج خاوه. اكيد احنا واحد، الحمد لله وديما مغرب. 1 2 3 فيفا الجيري. شكرا. الله يحفظك. احنا نحبوكم ورانا خاوه ان شاء الله، ورانا نلعبوا ان شاء الله خاوه، وحنا ان شاء الله كما نقولوا نربحوهم ان شاء الله باذن الله، ورانا نلعبوا خاوه وجينا ان شاء الله المروك ورحبوا بينا، راكم خوتنا وما كانش بيناتنا لا عداوه ولا رانا خاوه ان شاء الله. اكيد. كيفاش كان الاستقبال؟ شنو الراي ديالك في هذا الكان هذه؟ كنعرفوا اول مره تسعود ديال الملاعب. والله ما شاء الله واستقبلونا بحسن الاستقبال ان شاء الله، ورانا خاوه ان شاء الله بيناتنا، وان شاء الله نفوزوا على السودان ان شاء الله. اذا الجماهير لا زالت تتوافد هنا. يا جزائر! اذا Un dernier message. S'il te plaît, Petkovic, s'il te plaît, Zerouki, non, mais pas Zerouki, mais Abdeli, Boudaoui, Benasser, Madza. Zerouki, non, pas de Zerouki. اذا هذه رساله للمدرب فلاديمير فوالا. بيتكوفيتش. اذا هي اجواء مميزه هنا بمحيط ملعب الامير مولاي الحسن. الجماهير الجزائريه اتت لمسانده منتخبها في نهائيات كان المغرب، كما ابدت باشادتها الكبيره بهذه الكان تنظيميا وعلى مستوى البنيه التحتيه. شكرا على المتابعه ونتمنى التوفيق لجميع المنتخبات ان شاء الله. والله رائعة، والله ملي جينا لورغانيزاسيون ما شاء الله، لا لوجيستيك بور لي ديبلاسمون ما شاء الله، لا سيكوريتي و انكور بلوس الشعب. والله العظيم on sent que رانا bien accueilli. مرحبا بكم. شو كتوقع الاداء ديال المنتخب الجزائري في هذا الكان؟ شوف حنا ما نهضروش بزاف، حنا ماناش بتات لي فافوري ونبقاو هكا خير. دونك حنا نتمناو اون باس لو بروميي تور ديجا ومن بعد اون فيرا. Franchement, machallah. En plus, à ce qui paraît, le stade là du Maroc, il a été construit il n'y a pas longtemps. Franchement, en vrai, il est impeccable. Et le problème, c'est juste quoi? C'est la pluie qui gâche tout, c'est tout. Pour toi, Voilà, ouais, c'est incroyable là même. Inch'Allah, on va gagner. votre pronostic du match? L'Algérie 3-0. اكيد انت مغربي. Ouais, Mgharibé. مرحبا بك. كتشجع مع الاخوه الجزائريين. Ouais, c'est mes potes, ouais. J'ai une phrase à Hna. شنو التوقع ديالك في الماتش d'Algérie؟ Un petit 2-1, 3-1. C'est bien passé et le Maroc, moi j'aime bien le Maroc, l'Algérie et le Maroc c'est des frères, mais j'aime beaucoup le Maroc. En plus il fait beau, Rabat c'est une très belle ville, tout ça. Hein. Quel est votre avis à propos de l'équipe nationale d'Algérie? C'est une très bonne équipe, après on va voir ce qu'ils nous proposent aujourd'hui, j'espère que ça se passera bien. Alors on a fait un grand déplacement depuis la France, depuis Paris. Les Marocains nous ont accueillis correctement, convenablement, avec des grands supporters, une belle fraternité entre les deux peuples. Et on est très fiers que cette coupe soit gagnée par soit le Maroc, soit par l'Algérie. Tahia Jazair ou Dima Maghreb. قبل المغادرة
لا تنسوا الاشتراك في قناة العمق المغربي وتفعيل الجرس ليصلكم كل جديد، ولا تنسوا مشاركة الفيديو والضغط على زر الإعجاب.